لېكسىيىمىزنىڭ داۋامى، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈن چىسلاغا 2020-يىل 12-ئاينىڭ 31-كۈنى، يۇقىرىقى لېكسىيەنىڭ داۋامى، ھۆرمەتلىك ۋەتەنداش. خەۋەردە مۇنداق كۆرسىتىلدى، شۇنداقمۇ؟ ئەگەر بۇ ئاخبارات ئىسپاتلىنىدىغان بولسا، ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى يەنە جىددىي باسقۇچقا كىرىپ كېلىدۇ. ئامېرىكىنىڭ جۇڭگوغا قاراتقان سىياسىتىدىمۇ ناھايىتى زور ئۆزگىرىش يۈز بېرىدۇ. ئەگەر بۇ خەۋەر يالغان بولسا، يالغان خەۋەر يەتكۈزگەن كىشىنىڭ مۇددىئايى، مەقسىتى تەكشۈرۈلىدۇ. ئافغانىستان يېقىندا 10 نەپەر جۇڭگو كومپارتىيەسى جاسۇسلىرىنى قولغا ئالدى. كىچىك ماۋزۇ. ئافغانىستان ئاخبارات ئورگانلىرى مۇنداق كۆرسەتتى. بۇ تېررورىستلار تەشكىلاتىغا مۇناسىۋەتلىك جۇڭگو كومپارتىيەسىنىڭ جاسۇسلار گۇرۇپپىسىنى تارمار قىلدۇق. بىر، بۇ ئەمەس، بىر تېررورىستلار تەشكىلاتىغا مۇناسىۋەتلىك جۇڭگو كومپارتىيەسىنىڭ جاسۇسلار گۇرۇپپىسىنى تارمار قىلدۇق. 10 نەپەر جۇڭگو گراژدانى قولغا ئېلىندى. بۇنىڭ ئىچىدە ئىككى نەپەر كىشى تالىباننىڭ تارماق گۇرۇپپىسى ھەققانىي تورى بىلەن مۇناسىۋەتلىك ئىدى. كابۇل دائىرىلىرى بېيجىڭ ھۆكۈمىتىنىڭ ئەپۇ سورىشىنى تەلەپ قىلدى. فرانسىيە خەلقئارا رادىيوسى 12-ئاينىڭ 26-كۈنى مۇنداق خەۋەر قىلدى. ئافغانىستان ئىستىخبارات ئورگانلىرى مۇنداق ھېسابلىدى. جۇڭگو جاسۇسلار تەشكىلاتىنىڭ باشلىقى لى ياڭياڭ ئافغانىستان دائىرىلىرى ئۇنىڭ كابۇلدىكى ئۆيىدىن ھەربىي قورال-ياراغ، ئوق-دورا، پارتلاتقۇچى بومبىلارنى تېپىۋالدى. قالغان سەككىز نەپەر جۇڭگو گراژدانىمۇ ئافغانىستان ئىستىخبارات ئورگانلىرى تەرىپىدىن بىرلىكتە قولغا ئېلىندى. ئاڭلاشلارغا قارىغاندا، لى ياڭياڭ تالىبان قوراللىقلىرىنىڭ تارمىقى ھېسابلانغان ھەققانىي تېررورىستلار تورى بىلەن ئىزچىل مۇناسىۋەت قىلىپ كەلگەن. ئافغانىستان ئىستىخبارات ئورگانلىرى مۇنداق كۆرسەتتى. بۇ نەپەر جۇڭگو كومپارتىيەسى جاسۇسى، بازا تەشكىلاتىغا ئالاقىدار. شىنجاڭ ئۇيغۇرلىرىنىڭ ئافغانىستاننىڭ شەرقىي ئۆلكىسى تەۋەسىدە مەۋجۇت بولۇپ تۇرغانلىقى توغرىسىدىكى ئۇچۇرلارغا ئىزدىنىۋاتىدۇ ۋە بۇ ئۇچۇرلارنى قوغلىشىۋاتىدۇ. يەنە باشقا خەۋەردە مۇنداق كۆرسىتىلدى. شياڭگاڭدا، يەنى خوڭكوڭدا نەشر قىلىنىدىغان FX168 مالىيە خەۋەرلىرى گېزىتى 12-ئاينىڭ 25-كۈنى مۇنداق خەۋەر قىلدى. ئافغانىستاندا پىپۇر باشقۇرۇۋاتقان ئاشخانىدا ئىشلەيدىغان ئايال شاخۇڭمۇ قولغا ئېلىندى. يەنى ئايال شاخۇڭ ھەم قولغا ئېلىندى. ئافغانىستاندا تېررورىستلارغا قارشى ئەمەلدارلار مۇنداق كۆرسەتتى، ھۆكۈمەت تەرەپ. ئافغانىستان دۆلەتلىك ئىستىخبارات ئىدارىسى ئۇنىڭ تۇرالغۇسىدىن ياكى ئولتۇرۇۋاتقان ئۆيىدىن پارتلىتىش بۇيۇملىرى ۋە ئالاقىدار جىنايەت پاكىتلىرىنى تېپىپ ئالدى. ھەمدە بۇ ئورگان مۇنداق دېدى: ئۇلار جۇڭگو گراژدانلىرى ھەققانىي تور بېتى بىلەن داۋاملىق ئىزچىل مۇناسىۋەت قىلىپ كەلدى. ئافغانىستان پىرېزىدېنتى ئەشرەپ غەنى ھۆكۈمىتى مۇنداق كۆرسەتتى: جۇڭگو ھۆكۈمىتىنىڭ ئەپۇ سورىشىنى تەلەپ قىلدۇق. ئەپۇ سورىمىسا، بۇ كىشىلەرنىڭ قويۇپ بېرىلمەيدىغانلىقىنى، سوتقا تاپشۇرۇلىدىغانلىقىنىمۇ ئېيتتۇق. ھىندىستان ۋاقىت گېزىتى مۇنداق كۆرسەتتى: كابۇلدا تېررورىستلارغا قارشى تۇرغۇچى ئەمەلدارلارنىڭ كۆرسىتىشىچە، نەزەربەند قىلىنغان لى ياڭياڭ 7-ئايدىن بېرى جۇڭگو كومپارتىيەسىنىڭ جاسۇسلۇق ئورگانلىرىغا خىزمەت قىلىپ كەلگەن. 12-ئاينىڭ 10-كۈنى ئۇ كابۇلغا يېقىن يەردىكى ئۆيىدە ئافغانىستان دۆلەتلىك ئىستىخبارات ئىدارىسى تەرىپىدىن قولغا ئېلىندى. داۋامىنى ئاڭلايسىز، ۋەتەنداش.